استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها هائو. اڄ منهنجي ڳجهارت ڀڃين توکي آئون سلام ڪندس. ها ها بابا تون ڳجهارت ڏي. هينئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿا ڏيون هي. اچئي ٿي ڳجهارت. هائو. اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه. اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ ئي ٿئي ئي ڪونه. عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. واه واه عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪونه. ڪڪڙ جي. ڪڪڙ جي ڪا ٻچي. بچي. ڪا اڌ اڌي ڪڪڙ. بچي. ڪا ڪاري ڳاڙهي پيلي جائي ڪڪڙ. بچي. واه سائين واه اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪونه. ڪڪڙ جي اک ڪونه ٿي چئي. بچي. موڙ ڪڪڙ جي. بچي. واه سائين واه ڪڪڙ جي. ڪا بندري ڪا ڊگهي ڪڪڙ جي. بچي. واه سائين واه ڪڪڙ جي. واه سائين واه ڪڪڙ جي اک ڪونه ٿي چئي. بچي. کڙ پير نونهن ڪڪڙ جي. بچي. آري ڪڪڙ جي. بچي. الله واه سائين واه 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 اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪونه. عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪونه. ڪڪڙ جي سائين ڇا ٿي چوي ڪڪڙ جي. ڪڪڙ جي پنهنجو اصيل ڪا ٽرڙي ڪڪڙ ڪانه ٿي چئي. بچي. ٽرڙي ڪڪڙ به ڪانه ٿي چئي. ڪانه ٿي چئي. پڙي ڪڪڙ جي پڙي. بچي. ڪوس ڪڪڙ جي. بچي. سير ڪڪڙ جي. بچي. قرباني ڪڪڙ جي. بچي. الله واه سائين واه اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ ئي ڪانه ٿي ٿئي عورت عورت جي ڇا ٿي چئي عورت جي ڪا شادي ڪونه ٿي چئي. بچي. ڪا عورت جي ننڍي وڏي. بچي. ڪا پوڙهي پڪي عورت جي. بچي. واه سائين واه عورت جي عورت جي ٿئي ئي ڪونه ورائي ڏي. اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. واه سائين واه عورت جي عورت جي ٻڪي ڪانه ٿي چئي. بچي. مڱڻي شادي عورت جي. بچي استاد بچي. مهندي عورت جي. بچي. جتي عورت جي. بچي. ڪا ڦلي ڪا والي عورت جي. بچي. الله واه سائين واه اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ ئي ڪانه ٿئي. ڪڪڙ جي ڇا ٿي چئي. ڪڪڙ جي گاني ڪونه ٿي چئي. بچي. الله ڪڪڙ جي اوجھري بڪي ڪڪڙ جي. بچي استاد بچي. گوشت ڪڪڙ جي وراثت ڪڪڙ جي. بچي. الله ڪڪڙ جي ڪڪڙ جي بازي ڪونه ٿي چئي. واھ جو ڪيس واھ استاد حاڪم واھ. تاڙي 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 سڄ ڪر بابا سڄ ڪر. اداڙي عمر اسان جي ملڪ ۾ عورت ڪڪڙ جي ٿئي ئي ڪانه. واه سائين واه واه واه. ڪڪڙ جي بازي ها ها. عورت رنڊي. رنڊي بازي ٿئي ئي ڪانه. رنڊي بازي ٿئي ڪونه. واه سائين واه. عورت جي رنڊي ڪڪڙ جي بازي. بازي. معنيٰ ڪڪڙ جي بازي رنڊي ٿئي ئي ڪونه. ٿئي ئي ڪونه. واه سائين واه واه واه. ٿئي ئي ڪونه. جيئن ته پيارا دوستو هيء ڳجهارت هئي عمر ماروي جي جيئن ممتاز مولائي ۽ اسان جو نالي وارو سگهڙا ڳجهارت ڏني ۽ ڳجهارت جو جواب فقير حاڪم علي ڏنو شهر سڪرنڊ واري ته هن وڊيو کي ايترو لائيڪ ڪمينٽ اڳتي شيئر ڪجو جيئن ته ننڍو وڏو پوڙهو پڪو ۽ ڀلي پيري مائي به ٻڌي سگهي مهرباني ڪري هن وڊيو کي لائيڪ شيئر اڳتي لازمي ڪندا ممتاز مولائي. سائين هن وڊيو کي وڌ مان وڌ لائيڪ فالو شيئر ڪيو ۽ هن وڊيو کي مٿي آسمان تي پڄايو ڪيتري اسان محنت ڪري پنهنجي سنڌ جي ثقافت کي وڌايون ٿا برائي مهرباني هن وڊيو کي وڌ مان وڌ لائيڪ ڪيو سنڌ سلامت ساٿ سلامت.